ڀڳوان چار پايا سڻائوندو ته مان گهٽ مک سي مانگت، مک سي معنيٰ جيڪڏهن سوال ڪنهن سي ڪريو، ڪنهن وٽ منگي شيء ته آپرو مان گهٽجي ياسي. مان گهٽ مک سي مانگت، پرينت گهٽ پر گهر نت جائيي. ڊيلي روزانه پرائي گهر جيڪڏهن گيو ته اهي پرينت گهٽجي ياسي. پرينت گهٽ پر گهر نت جائيي. ڌرم گهٽ ٺڳ چور ڪي سنگت، ٺڳ چور سي جيڪڏهن سنگت رکي ته ڌرم معنيٰ گهٽجي ياسي. ڌرم گهٽ ٺڳ چور ڪي سنگت، ڀرم گهٽ چت ڪو سمجهائي. ڀرم جيڪڏهن ڪن ڏي وات نه سڻي جي نه ڪري ته اهو ڀرم گهٽجي ياسي. پڇي، گيان گهٽ نر نيچ ڪي سنگت، الائي اهي ماڻهو نيچ ماڻهو سان جيڪڏهن سنگت رکي ته گيان گهٽجي ياسي. گيان گهٽ نر نيچ ڪي سنگت، ڌيان گهٽ چت ڪو ڀرمائي. تيز گهٽ پر نار ڪي سنگت، پرائي نار سين جيڪڏهن سنگت من دوستي رکي ته آپري طاقت گهٽجي آسي. تيز گهٽ پر نار ڪي سنگت، ٻڌ گهٽ ٻئو ڀوڄن کائي. ٻڌيا آپري آهن، جيڪڏهن ڪير جونٺو کاڌو ته ٻڌيا گهٽجي آسي. ايئر ڪري ڪهي گيو آهي ڪه گيان گهٽجي نر نيچ ڪي سنگت، گيان گهٽ نر نيچ ڪي سنگت، پريت گهٽ پر گهر نت جائي، ڌرم گهٽ ٺڳ چور ڪي سنگت، ڌيان گهٽ ٻڌ ڀوڄن کائي. پڇي. سدائين جڳ جيوڻا، سڄي عمر ماڻهو جي ٿو ڪني هوء، نيٺ مرسي. سدائين جڳ جيوڻا، سدائين ٻاڙا ويس، سدائين ٻاڙا مت ڪني هوء، نيٺ جواني ٿيسي. سدائين جڳ جيوڻا، سدائين ٻاڙا ويس، سدائين سنگ سهيليان، سدائين ڪالا ڪيس. سدائين من دوستي ڪني هلي، سدائين ڪارا وار ڪني هوء، نيٺ اڇا باسين. ايئر ڪري ڪهي گيائين، سدائين جڳ جيوڻا، سدائين ٻاڙا ويس، سدائين سنگ سهيليان، سدائين ڪالا ڪيس. پڇي، همراهه هڪ ٿو بيمار پئي ٿو کٽ حوالي ته گهر واري ويچاري علاج جام ڪرائيندي هئي، ڊاڪٽران وٽ پير، فقير، اولياء جام علاج ڪرايا علاج نه لڳس ته همراهه اٺ ڏس اهي ڀڳت اها مٽيا تڏهن اهي پڇين ڀائي ته ڪي ٿئي ٿو اهي نه توکي ڀائي خبر ئي ڪونهي هينئر علاج اسين جام ڪرايو آهي ڊاڪٽران وٽ پير، فقير، اولياء ڪوئي ڇڏيو ڪو ٺيڪ ٿئي ڪو الائي ڪي ٿئي ٿو تڏهن مري تاري وڻ اڱڻ مٿي نيم را وڻ بيٺا آهن، ايئر ڪچڪين ڪوپڻي ۾ وڍي، ايئن صبح شام ڏينهن ۾ ٽن دفعا پيار ته سڄو ٿي جاسي. سنڌن وڻ به بيٺا ٿا اڱڻ تي، نيم به بيٺا ٿا. تڏهن ايئن ڪي ڪريندي ڪچڪين ڪوپڻي ۾ وڍي، ايئن گهوٽي ٽن ويلا ايئن پيارين مڙس ٺيڪ ٿي گيو. جڏهن مڙس ٺيڪ ٿي گيو، تڏهن اٺي بن ڪهاڙي کڻي چندن وڻ جيڪو بيٺا ٿا اهو وڍي نيمبان واڙ به ڏئي. تڏهن ٻيجا ماڻهو ڀڳت مٺيا ڪندي ايء جهڙي چڙي ڪالي ڏوسي ڪوئي آهي جيڪو چندن وڻ وڍي نيمبان واڙ ٻيٺي ڏئي. تڏهن اها همراهه جيڪو مٽيا اها ڪهندي، ڪندي چندن وڍي واڙ مون ڏي، چندن وڍي واڙ مون ڏي، گهلي نينب مون رک، گهلي معنيٰ ٻاڙا ٻوڙي، ڪه چندن وڻ جيڪو هئين اي وڍي تون نينبان واڙ نه ڏي، چندن وڍي واڙ مون ڏي، گهلي نينب مون رک، ذات نه ڄاڻي اي رونڪري، ڦل ٽوڙي رستي چک، ڪه وڻ ائين گڙئي گهٽ گهٽ تون ڦل ٽوڙي رستي چک، تڏهن اهي نينگري ورتي ڏني وان، ڪندي ڦل ٽوڙي رس چکيو، ڦل ٽوڙي رس چکيو، چمڪن لاڳو سيس، مان جو من لڳو اي نيم سين ڪڙوو اثر رپيس.